আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আর সবক আজকে 4 নম্বর সবক কায়দা কিতাবের নাম হলো কায়দা বাগদাদি। সবক হলো 4 নম্বর। সবাই মানে এই সবক মেরে হাজির তাকিবা। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি। ইনশাআল্লাহ সবক শুরু হলো। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف دوي زبر أن. ألف دوي زبر أن. ألف دوي زر إن. ألف دوي زر إن. ألف دوي فيس أن. ألف دوي فيش أن. أن. إن. إن. أن. با دوي زبر بن. با دوي زبر بن. با دوي زر بن. با دوي زر بن. با دوي فيش بن. با دوي فيش بن. بان. بن. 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 تا دوي زبر تن. تادوي زبطان. تا دوي زر تن. تادوي زرتين. تا دوي فيش تن. تادوي تن. تان. تن. تين. تن. تون. تا دوي زبر ثن. تادوي زبطان. تا دوي زر ثن. تادوي زرتين. تا دوي فيش تن. تادوي زرتون. ثن. تان. ثن. تين. ثن. جيم دوي زبر جن. جيم دوي زبطان. جيم دوي زر جن. جيم دوي زرتين. جيم دوي فيش جن. جيم دوي فيشدون. جن. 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 جين. جن. جون. حا دوي زبر خن. خادوي زبرخن. خا دوي زر خن. خادوي زرهين. خا دوي فيش خن. خادوي فشنون. خن. خان. خن. هن. خن. خا دوي زبر خن. خادوي زبرخن. خا دوي زر خن. خادوي زرخين. خا دوي فيش خن. خادوي فشخن. خن. خر. خن. خين. خن. خون. دال دوي زبر دن. دالدوي زبردن. دال دوي زر دين. دالدوي زردين. دال دوي فيش دون. دالدوي فشدون. دن. دان. دين. دين. دون. دون. زال دوي زبر زن. دالدوي زبرزان. زال دوي زر زين. دالدوي زرزين. دال دوي فيش دون. دالدوي فشدون. دن. دان. دين. دين. دون. دون. را دوي زبر رن. رادوي زبران. را دوي زر رين. رادوي زرين. را دوي فيش رون. رادوي زرشون. ران. ران. رين. رين. رون. رون. زادوي زبر زن. زادوي زبرزان. زادوي زر زين. زادوي زرزين. زادوي فيش زون. زادوي فشدون. زن. زان. زين. زين. زون. زون. سندوي زبر سن. سندوي زبرسان. شندوي زر سن. سندوي زرسين. شندوي فيش سن. سندوي فشون. شن. سان. سن. سين. سون. سون. شندوي زبر شن. سندوي زبرشان. شندوي در سن. سندوي زرسين. شندوي فيش سن. سندوي فشون. شن. شان. شن. شين. شون. شون.
আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আজকে আমাদের সেবক হইল এখানে যদি এতটুকু আছে সবাই শেয়ার করিবা, সাপোর্ট করিবা, কমেন্ট করিবা, সবাই মানে সেবক আমরা হাজির থাকিবা। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।